جہانگیر ترین ءِ سروکی ءَ ترین گروپ ءِ باسکانی دیوان، دیوان ءَ تہی ءُ توکی کسہ دیما اتکگ اَنت۔ ترین گروپ ءِ نیمگ ءَ تحریک عدم اعتماد ءَ اپوزیشن ءِ ہمراہداری کنگ ءِ سرا چار ءُ بچار بندات کتگ۔ بنشون ءِ ردا جہانگیر ترین گروپ ءَ سیاسی پڑ ءَ ایر کپگ ءِ فیصلہ کتگ۔ ترین گروپ سرکار ءِ مخالفت کنگ ءِ واستہ چست ءُ ایر بندات کتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سلیکٹڈ سرکار ءِ سبب ءَ ملک ءِ معاشی بحران ودی بوتگ۔ 27 فروری ءَ لانگ مارچ کنگ بی، نااہل سرکار لوگ ءَ دیم دئیگ بی۔ استیں سرکار ءِ سبب ءَ نیزگاری ءُ بے روزگاری ءِ تاریخ ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ استیں سرکار ءَ خارجہ پالیسی ءِ سرا سمجھوتہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ سیاسی ءُ انتظامی معاملہانی سرا گپ ءُ تران۔ پنجاب ءِ سروزیر ءَ خانیوال ءِ ویل ءِ پٹ ءُ پول ءِ بابت ءَ ہم مزن وزیر سہی ءُ سرپد کتگ۔ آئی جی پنجاب پولیس ءُ چیف سیکرٹری ہم رند ءَ گند ءُ نند ءَ ہوار بوتگ ءُ آئی جی پولیس ءَ خانیوال ویل ءِ بابت ءَ مزن وزیر سہی ءُ سرپد کتگ۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پیٹرول 1 لیٹر ءِ سرا 12 کلدار ءِ گیشی کرپٹیں سرکار ءِ زوراکی گامگیجے، داں وہدے کہ اے سرکار ہلاس نہ بی، گران بھائی ہم ہلاس نہ بی۔ مہلوک ءَ زوراکیں سرکار ءِ ہلاپ ءَ دگانی سرا در آہگ کپیت۔ کچھی ءِ دمگ دادڑ ءَ چیزے وہد ءَ پیسر اعوان برادری ءِ بے گناہیں مردمانی کوش ءُ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ دادڑ ءِ نیشنل ہائی وے ءِ سرا مہلوک ءِ زہرشانی۔ سردار رند ءِ جار ءَ پد دادڑ ءِ نیشنل ہائی وے ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ صوبائی سرکار ءُ کچھی ءِ انتظامیہ ایمنی جاورانی گردار کنگ ءَ بے سوب بوتگ۔ مزن وزیر عمران خان ءِ ہزانگ ءِ وزارت ءَ دیم داتگیں سمری ہچ کار نیاتکگ، پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ یک رندے پدا گیشی۔ ملک ءِ راجدپتر ءَ پیٹرول ءِ 1 لیٹر ءِ 160 کلدار ءَ سر۔ 1 لیٹر ءِ سر پیٹرول ءِ نیاد ءَ 12 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ چریشی ءَ پیسر ءَ اوگرا ءَ وتی سمری ءَ 1 لیٹر ءِ سرا 12 کلدار 3 پیسہ ءِ گیشی ءِ تجویز مزن وزیر کارگس ءَ دیم دئیگ بوتگ۔ اے تجویز I am F ءِ شرطانی درچ ءَ اِنت۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ نون لیگ ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ پیٹرول ءِ نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی مہلوک ءِ معاشی کوشے۔ پاکستان ءِ تاریخ ءَ پیٹرول ءِ نیاد ءَ 13 کلدار ءِ گیشی استیں سرکار ءَ گوں مہلوک ءِ مزنیں زوراکی یے۔ ہمک 15 روچ ءَ پد عمران خان ملک ءَ تنگ اتکگیں مہلوک ءِ سرا نوکیں بمبے دور دنت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ سبب ءَ 49 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2465 نوکیں کیس رپورٹ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 4.9 درسد ریکارڈ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29877 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,91,423 بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گچین کاریاں دھاندلی ءِ واستہ الیکٹرانک ووٹنگ مشین ءِ مخالفت کنگ بیت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ رد کتگیں ووٹانی جیڑہ یک رندے پدا دیما اتکگ۔ 2013 ءِ گچین کاریانی بابت ءَ جوڈیشل کمیشن ءِ رپورٹ ہم ہمے گپ دیما اتکگ۔